ماشي حاجة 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 سمونا جلو مهرب مهرب Garcia, مجلس يا هيمانياس سيدادي واتوماني كاو دي رئيس واي فيدراسيون كوموريان ني مجلس يا رينغو فوفو ني مانياسي رئيس واي فيدراسيون كاميرون مانياس ايتو سامييل ايتو هسه واس في الكومور نقول له لي 27 رغبو سنه ونص تشي ني مجلس هيسا غارجو دونغا تورابو جوكو متساغاين ebonge mananyas samuel eto awa swidi armeshe swa komor njaurenga funvu arwe majlis ya he mananya manzani wa he sitali wa swi wa tumani ikao e majlis ngaendeleao armale daja dubajanani alafu torabu ngejo endelea arma umrai wa mtsangani suru usiku wa leo relao majlisini ngarinji yao torabu ebonge yanu de majlis يا رئيس وهي أم بلا ومدو وهم كمور سدالي أوتمان يكاو مشوليا يا رنغوا فمفو نمانا نمان سنوه ويرامبعو ساميال إتو يكاو مرام بلا وزمان يكاو أبا هينو مكاتيانو دولو رئيس وهي فدراسو يا كاميرو أواصلي هم كمور يبنجي يا نوما جلس يكاو يجوكا مشهور ekarlao majilisini ngarjodunga twarab twarab ya bwana harusi wa sedali watumani joko mtsangani ya borlao majilisini ngatoda rafu mwelera mbili au kema majilisi e majilisi ngajo uisa arumasara ruwanu suza masi rafu mwelera wanusu rijarandi se twarab e twarab ngajondi sa 23h30 lera za hunkomoro ebonge nge joka sane wanusu iho sararo wanusu iho Faransa ebonge ngar shukuriao emeru wa mdoni mwananyasi fata usai ukangu jola hiki mwananyasi auka Abdul Fatah usai jide emera wa umjo mdoni yabo yale wa udwa ndukangu warengao mwananyasi Samuel Eto wala wode mera mwuroni Abdul Fatah usai Atindiwe no ambia gano. Kanumba da mwana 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 Vous avez cassé un gros bug. C'est ngo nera telefone mbili ili muhaja homa shago una uzu bila bila fala na mkalo tia na ili mwana nyabuti aone shini una wabari شكرا لك
Monsieur le maire, Monsieur le maire, Mama, muntu na maremu mzee wa haba haikufia. Mashallah. Bamina. L'année présidente de la fédération comme la football c'était l'Istatman ou un Harus, mani un diamali et milan bali esporibali. Donc si nous ambrongo espori à Comore football à Comore, car mes chômeurs rabais sont mis le tout comme bali à dire harima chouli esti l'Istatman harum jomoro no tu couvre à tout quoi marama menji. Si l'am jomoro il peut charmer un gars si jan et Comore puis parce qu'on va tout couvrir. Marama.
Pour les Zimbabwe, on joue à Samuel Eto'o. Il y a des finales à Zimbabwe. Vas-y, hein. Ok. Président à vie. Oui. Hein, ça va. Ça va. Voilà. Santa. Tu vois, il est en 7 minutes. Jamais il est en 6 minutes. Je suis là. Salam.
Thank you.
Oh, monsieur Larif, on a un orange cause. On a un délice de la femme. Et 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 on a un Grano-diable, mon agnassi. Ça va, c'est. On est ma femme, on est tout ça, on est ça, on est ça, on est ça, on est I'm going to go to the hospital. I'm going to go to the hospital. I'm going to go to the hospital. Panarus. Panarus. Sassia. Sassia. C'est tout. Bonjour. Bonsoir. Merci, Eto. Elle est fine. Soyez le bienvenu. Samuel est au fils. Le bienvenu, monsieur. Vous êtes chez vous, hein? Voilà. Donc, bien vous, monsieur Eto. Narguenzi, Saman, Arisha, Anarus. Excellence. Salut. Bravo. Anarus, get out. C'est tout. Vous allez être bienvenu. Hein.
تفضل زاه سلام عليكم كويسه مجمع سام تصفى نعم وكسكاس بيان بيان هو بلاسما Vamos. Eu não sou um jogador, نعم اي ما برغمونه بس لو كيشو بيابانو لمنانيو الكبس تاو سدالي سدالي اوي فن تاكو سابا يبانو زاني سلام وسلام Yeah.
Kwezi rijutaha wanazijana nani libea la kiasi mwatu wafanye zila kudungufanya kwezi rijushili wajeni bagaruna uke shuguli alhamdulillah shuguli ku rijutaha mashababi wajushili wajeni ili rijuwa nise hafla wassalamu alaikum.
همراه سایه در شکریاو منعکر و ناو باعث تماس میشکریها. بچه‌هاشون همون جاوی که چکا گفتم دویا هنسی و مالا یا توستایی که تو بنده هاتو شاد هلی اشیوان تشریو نه هلی لیتنگوی جدی کو فولا کانسی. Você é decreto, não deu nem brincar. É. Agora mais um. Olha o nosso fanya bolo. Nós vamos ver o que vai acontecer. Agora vamos correr para o bolo. Agora vamos para o bolo e assim daí tem. Agora vamos conseguir bolo. Agora ainda chega em campo. Vamos no swami. O sharing vamos trocar isso. Já vamos dar uma olhada no teu crédito. Rishi, agora. Vai dar bem. Assalamu alaikum. Assalamu alaikum. Kau bila pun buat ini mesti melakukan. Kau melakukan siapa rifanya? Awi. Kami ni mana mana siapa? Ayuh, fay buat jenok kens. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ومن سلوونا أسباب بكو سلم جنجايا أسباب أسباب كونه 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 Sigara kau sendiri asila. Asli dia. Lembus. Tak. Zaman apa? Abah.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، خلق من الماء بشرا فجعله نسبا وشحرا وكان ربك قديرا. كذافي. وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين، وأشهد أن محمدا عبده ورسوله، حث على الزواج وقال: من تزوج فقد حفظ شطر دينه، فليتق الله في شطر الباقي. أيها السادة الحضور، أحييكم بتحية الإسلام، تحية من عند الله المباركة الطيبة، وهي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الزواج هو عقد بين الرجل والمرأة، أسسه الله للاستمتاع بينهما، وقد شرعه الله في كتابه وقال: ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العظيم. وقد حث النبي صلى الله عليه وسلم على الزواج وقال: يا معشر الشباب، من استطاع منكم الباء فليتزوج، ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء. وقد جعل ذلك للمكلف الذي تطوق نفسه للزواج ولا يخشى على نفسه من الوقوع في الزنا. وفي نفس الوقت لا بد أن يكون قادرا على نفقات الزواج كاملة. والحكمة من الزواج هو الحفاظ على النسل البشري وعلى النفس من الانحرافات وعلى الراحة النفسية والسكن والطمأنينة بين الزوجين. حضرات السادة، إليكم وقائع هذه الحفلة الميمونة آيات من الذكر الحكيم يتلوها علينا علي عبد الله الأزهري. كلمة الوعظ والإرشاد من الأستاذ الخطيب عبد الله محمد شاكس، وسُئلت السميدية مع الخطيب سيد محمد عبد الصمد العنروس والشيخ الخطيب حسن الحداد. قصيدة مع أبناء سسلمي. وأخيرا وليس آخر، كلمة الشكر مع الشيخ سالم عبد الرزاق. وزي تبجي تقوفو وزي وانا منستر برمير لسيركالي مضمانا موزيري موكالة وهزنتي بلنبال منهم وهي إميران تغنيو يا شعرب ننتي وننسي بلوزي وتنزانيا مضمانا كوزي مكائم وهنتي هاتو وتدير ونمزي وهاتو الشيخ محمد عبد الرزاق صاحب المقام كوزي وفندواتو
kwezi tengo jitukufu heze daraja zahanyo banda mbali nsiwa uleta manangu mwanao heli zeno kuzili yu hamadi heli mjua ukaya leonga shere hiyo alamuze nzia za kiamba na mila enola ya hima na hanyo wananyasi shimejuatu rais wa heli mkumanyo na mpila wa mdu seda ali, meseda ahmad, meseda ahmed nema na kushaka utu وأنا أقول الأخ جمعة إسان عبد الرزاق شا حروسا ننكيوا نبنا حروس سنعلي من سيد عثمان يكاو حمده مزيجواهو بعد رتنقل جتكوفو مالipanga كوزي نيوكوموري ملوان شا هنغو ونانيا وجيني وجيني رسمي والاهو بونزي وشولي هناو نبكونغو مانيو يهم بيرا وانبود منهم ورمجوا هكو ساميل إتو يكاو يوش كاميرون وإلي رئيسي وهيني مغمانيو لهم في رمضوا كاميرون ناتينا حكا مجزا جمهو حرموالي بارا لولا يا وحانيسا حرموالي بارا لأفريكا وجهو أسينيوانا ياسي وهيني مغمانيو لامبيرا ومدرو وهي nchi ya wana nyasi ya Tanzania nana kugumanyo la heli bara la Afrika mashariki ni ahari la heli kwila wa mdu wa humu Afrika haizo alugha shijeni baadhi ya makalima mjotekeleza maono uli humu na saba wa huu wa nuzatuwa amesio Samuel Eto'o president de la federation du football du Cameroun. L'honneur m'est choix pour m'adresser à vous et vous faire part de l'immense joie de la Fédération de football comorien et de son président qui sont honorés par votre arrivée intercomorienne. Et vous souhaitez la bienvenue chez vous, votre deuxième patrie. Samuel Eto'o, vous avez fait l'honneur du football africain et nous, comoriens en général, et les fans des grands footballeurs africains en particulier sont fiers de vous accueillir chez nous au Comores. Nous sommes persuadés qu'avec votre frère Sedali Seydi Atoumane et les autres, vous allez travailler ensemble pour promouvoir le football africain et pour lui donner sa place qu'il mérite dans la scène footballistique mondiale. Encore une fois, soyez la bienvenue au Comores. Leo Federation ya football ya Komoro na wakomoro wote tumefurahi sana kumkaribisha hapa kwetu Komoro ndugu yetu jirani yetu mheshimiwa Wallace Karia mkuu wa Federation ya football ya Jamhuri ya Muungano wa Tanzania rais wa CONCACAF East and Central Africa Football Association. Tunakukaribisha hapa kwetu. Kwani Tanzania na Komoro ni ndugu na tunatumai sote kwamba tangu leo wakuu wa federations zetu mbili ya Tanzania na ya Komoro watafanya kazi pamoja bega kwa bega kudumisha ushirikiano mzuri baina ya wachezaji mpira wanchi zetu mbili. Kwa maana nyingine tena karibu kwenu wana Wallace Karia. Asante sana. Aizo kwezi chenge jitukufu amjenurusu hamtimizi nionese awarodwa wa hizi famimili zapangiha kwe harusinu nani ahalisa haruma upande wa mwena harusi Gabo Ifami, Sayyid Mohamed Bishah Al-Ma'ruf, Gabo Ifami, Sayyid Ali Bishah, Al-Jalilou Al-Mzihar, Sheikh Ahmed Dahlan, Khalifa Wahid Tariqat Al-Shawliya Al-Yashrutiya, Ifami, President Sayyid Mohamed Sheikh, Al-Jalilou Mahmoud Sayyid Mohamed Sheikh, Al-Jalilou Al-Mzihar Al-Imani, Ifami, Al-Dahlan Muyabas,
اتجهوا لفندق ابو سيد سالم الدهلان الفامي يا سيد علي سلطان السيد حسين جان كلود الطاهر محمد خليفه سيد عبد الرحمن الشيخ احمد الدهلان امير ناصر خليفه سيد احمد سيد محمد سيد بكر سيد احمد سيد عبد الله علاوي سيد عبد الله محمد ابراهيم دهلان محمد احمد دهلان بيسمعولي احمد محمد ثابت شريف سيد احمد سيد حسن عبد الله سيد بكر واخيرا بابولوزو سيد عمر بن سيد احمد علي ابو بكر بن سالم وبادوا بيد هاروسي نسينا الفامي عبد الرزاق صالح اتليرو زهره محمد عبد الرزاق نا محمد احمد صالح الفامي عبد الرحمن اتليرو الشيخ سالم عبد الرزاق والدكتور دامير بن علي الفامي يا علي وصلي اتليرو نسوني يا وصلي الفامي يا علي احمد شاهي اتليرو اباس سمير الدين الفامي يا متصم قرانتيني اتليرو الحاج محمد عبد الرزاق أبو إفامي أسماء كوبانا أتنينو جنبا هاتو سورة أسماء مبوا جنبا ونونو إفامي ألفين أتنينو أني سيد عبد الله إفامي سيد أحمد داروس أتنينو أني عبد الرحمن سيد سالم إفامي جبابة صالح أتنينو أني عبد الرحمن جبابة معروف أبو جبابة وأخيرا زوهو طولوزو الحاج إسحاق عبد الرزاق Isaac Abdurazza kikao amadi nazitekeleza we mjumba hatu shangar juhamba wehidi mjumba wa humjwa moroni bal ingazijane komor sini kwa uruma banu kwezi na ruhusa ya bwana harusi nitekeleze kalima joka fubi haku usoni mwezi wanji nitu kufuza hanyo usoni ma mjumba Isaac Abdurazza ezile mweza abdala hamadi Nuwa na wahele daho la munti ni wanti Wanambia mtekelezo suni mwanyo Marhaba Yulu hamadi limjuwa uloka lima fubi haku Shamlu na tafsiri mkuu harmwilu gaya hatu ya shikomor Bala harma utamadu ni wa hatu wa shikomor wa shislam Simambilwa njantekele zibano Huli mewa hangu Nimbeshele mjomba marhaba Uli hode malezi Yaribalia Subhani Amwabo hautimizi marhaba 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 mjumba assalamu alaikum amjukaribisha manama wa hii Qur'an wa ila al-Qur'an al-Karim assalamu alaikum أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به كان عليكم رقيبا
طيبا. بسم الله الرحمن الرحيم. يا الحمد لله الذي بنعمته تتم الصالحات
وصلاة وسلاما على أشرف البريات سيدنا ونبينا محمد سيد السادات وعلى آله وأصحابه أولي البركات. Quasi président par intérim, علماءنا الأجلاء, موازير وتكوف, منتب ولاوة أنواع مسيوة يومان يا كمول, مثمانا بلنا بالي وهي الدولة يا هاتو ليو أربشولين وجين وتكوف ولاوة هرمي أفريقيا خاصة هرمي تيا كاميرون نتنزاني وجين واتي فراها إمانا نياو بانا هاروس وهي إشوليا ليو ينو Gouverneur Wahiche Siwa Shagazija. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Qala ta'ala wa'a'iddu lahum mastata'atum min quwwa wa min ribati al-khayr ترهبون به عدو الله وعدوكم وقال تعالى المؤمن القوي خير وقال عليه الصلاة والسلام المؤمن القوي خير وأحب الله من المؤمن الضعيف وفي كل خير أو كما قال وقال عليه الصلاة والسلام العقل السليم في الجسم السليم. أنتوا ما عارفين شو هذا. وتكوف مسلم. سمعي هربان محمد هدمنا الشواء. إيش هو اللي هي من ينسي؟ وات. رئيس الفدراسيون. جاري. زينم لي وعجاي هم لين وعجاي. يكير الجناب ونوتبه سيد عثمان سيد أحمد سيد علي الشيخ الشيخ أبو بكر بن سالم تبغي هاتو أبأسي من بطل لولو يا بنتي ومزوا هاتو ومزوا هاتو ومزوا هاتو الشيخ جوفرنور الزماني يوبكي وفوندو ماندو الشيخ سيد حق عبد الرزاق قبل نهار جنشي يا حبيب الله قالوا بياو بلين اسم بيسيدي شي محبة أنا مودة أنا رحمة يتغاني بين هذا فمي سبيل أبو كدر لوجو يوم بدر لنا قاسي هرمان دولا شاهم بين أمنا رجواو إبن هابس وهاجوي لضمانا يا هسبور خاصة يا هم بيرمان ياكوف أما جيت تروى الموضوع يا عمو إكي يسبور لوستلام أوستلام وكبالي يسبور يسبور يفهمو له هرب القرآن كيف جوا صلى الله عليه وسلم هفهموها يسبور أو هفان يسبور بس صحابة وفان يسبور يسبور يجي أنا فايدة هي ليه المسيح يعني هفهمي الجمهور هي نقطة إيزو إلي ليونيس إلى جتهاد يهي وانا نياسي وانا هاروس إكاو يزيفانيا أتا يتزي هات يجريهاني هاو بوزي أو يجريهاني هاو بوزي قباني وهي بسلاكات أما كي كفر هامكو ليونيس وكذا نقوى يزيفانيا وزينو شاسد نقوي كاو سيفوكولا حرمو استلام واستلام واستيام جمع عليه الصلاة والسلام لما صحابة وفجأة سؤال سؤال نسج يسمو سبحانه وتعالى هرمو القرآن هرمي وأعدوا
طاعة في القوة ومن الرباط الخير ترهبون به عدو الله وعدوه نمجدلية بما استلام وكتيك أولا ما زاو مدار من جهاد يقول جهاد يقول بين أهم استلام لمكفير نقول كتو سهم رفينيا ولا كتو سهم رمباي شاكوه دونغانزاو شباب ولونا مفو وجوشينا يواني يوانية كلمة لا إله إلا الله محمد رسول الله بس هو بجي بريباري هرمزا كوردو يسو كبيديو مكان مفو نزم فو يزو نزم نفو نسبول يكاو إما أجباء ما ميتزين عبا سينو وونساو كاو شاش وسبول مانادامو يفاني 30 minutes de marche par jour Il y a la moue d'Amouya et des Mongozahs. Basi au Silamu, au Ramira, les Fagnes, les Sports. Aveda, Harma, les Sports. Tout le monde, Allah, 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 شاولا مدنفو يوانتي وهمجزم سبحانه وتعالى سيدي رهان الله نزنفو يسو نسوكو مريانا ما يدري هرما سبور من أدام تنفو نسبور نمتوم صلى الله عليه وسلم أرميها نبي وكايا العقل السليم في الجسم السليم عقل جامع يوكا عندي هرما سبور Kuna ujoke mbali, kia indikapa, kutushida tawima, kutushida ulala, kutushida hula, hudi ukanefikira njema, yoka haushashi. Shahina katulona zi mgozema, ulona suha njema, ya bai antili yao ya ufikirinu. Nizumia nesumia yao harma sporo. Telekumua. Tumasulullahu alayhi wa sallam, kutufanya sporo, usi kuhambia Aisha, zima harumon wa shaha ikawo ni akamtiti mwamiakana rende mbiyo babi wendawa zembiyo mbana rishidane rangali yeo tuteni Aisha hamshi kurban Aisha mshahisha kamanaye kima hamshini chume sallallahu alayhi wa sallam afanya hama wana mshahisha mshahisha Blake, Blake. Jantrene balanda. Mamu. Sawa. Ndwa juwe ka haja. Sawa. Mwanzi, ndwa ina unisaba. Wala. Wala. Zikiri. Inu ngalibao, tika ulibai la ya juu. Obe. Fanya kwa ثم صلى الله عليه وسلم أرمسيه أربعة مسحديث سأولي سأقام ثم صلى الله عليه وسلم أفوريك أربعة مسحب الشباب وفي مشيدان هرماء وفريزة المفهوم نهرماء وبشيئة سفرات نهرماء وفني مصارع وفني بوكس دهوزة جيدو بس كان ساعون ولم مدان Ejihadi ija, yuje amabiaka wewe, kibidi yuje kusoni, ndani wa jihadi, babu nishida uwanie wa usilamu. Wakadai manizaba, kaya usilamu mwema, usilamu wako edi ndoleka uge na hirike na mfuku. Yabumbu usilamu, wende utawa yafanya spori yaku. Ikaru wangani ya saibada za hatu, owiji wa hesa ibada za hatu, zo ibada zo spori. Karangali Yesu ala yu ibada. Shawa muhimu, nojahar maruku, nojahar maitidari, nojahar maitidari, nojahar maitidari, nojahar maitidari. Karangali yu wafu, hawla al-kama. Ufanya mturi ya al-kama, kakamufukari. Nihitora hako. Nihitora hako. Nihitora hako. Kwa mbiba baina ya hukumu kaza na kaza, kanzao wa nje zembabi. Sifanya marshi, la tishaura miyobabi, ustarue, saidi ya hina mda wakaheda,
الموسى هذا كاميروني هو طواف وهنا المسعى بين الصفا والمروه وتبرسك يسول وفني مارش ان الصفا والمروه من شعائر الله ولو الصفا والمروه يسول وانتوا كهنات مهار فرامي امام وجسباب ومهدو راني نمنا وانجيسا كل الصفا ويدو هرمز رمي الجمرات وكاتي ولو هرمي هج وزاواني وفوري سليب ووالي ليب وكا لنزم مفو وكا ونزم مغويج واسي ديهاناو وكا ونزم مغادية استعبادة سيج سهاتو وتنحك تسكون يا وفوزا نيوبا زمان تسكون زا وفايز وانكاو وكايا ونفو وهو وليكاو كاتنا مفو ولا بروفين دونو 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 شسبوري على كل هذا لكما نقوم فتوس كما نعمشي ستير يزرق وزاه وفانيا يسبوري جمع صلى الله عليه وسلم أرمى حديث أو ما قال يا بشر أن عمر بن الخطاب رضي الله عنه أعلموا أولادكم السباحة والرماية وركوب الخيل نم سومي ونهاي أو تزونغ وفانيا ناتاسيا نقول ميزي يسبوريكو وفانيا ناتاسيا يوم بدو جمبر ما نعمل بلاش حرام أو يلا حرام يا بتشو ما ربي يعرف ليش بتصوره يا بتصوره بفرشة شيء حرام يفقول أو إذا ما ده وفازم هو وين وهواز إذا هو نو أنا نيو هو وين وهواز ده حرام شهوه يلا هو باريني بس حرام أو كارم بدي فرشة بتصوره نا بتصوره لازم أمر يا كوب باريني رب بدي فرشة نمنا يا وبيها إما فهم أما سايم زكوا نجوز دلوا أمنيك إلى كلاه لكان يا جبالي لله وين لكون يا وتي ماليز وبونغو جبيزو إمانا نابونغو أنغبيزو إمانا أبو إنجي غروناو كوستلامو وريحان تيزا زمانغو إيسو غروناو كتاي نو لوا إسبور إيجا يفانا ريلاسيون زهي بريزيدا وهي فدراسيو يهاتو نه بريزيدا وهي فدراسيو يا كاميرون نا يا تنزاني يسبور wanuti famii wanuku wajasoma wazima wajara mpira wazima shahete kwa manaika ondo walonizo ziwatanganya leo rijanga rionao wanuikao watukuza Afrika hauka Kamerun inu mongoni mwaze ntiza handani za tukuza Afrika harumwe kubdumondi ankatrovendis riono Kamerun hende karte finali hatongeza Afrika yejezizi wa ekipu zinji hamani na mnaikaunga refereshe yao wananyasi wa Maroko weda semifinali wakasababu wajua enjezi wa ekipu zinji za Afrika wende harubaye kutimondi mimi gamina furaha hamara ya bindi hawona Samuel Eto'o hawka mimi timono wakati ya kahura
2006, Égypte, dans le groupe d'Afrique, je fais ma photo d'Assina et Antoine Belle, na Roger Milan, Thomas Mbono, na Ontipia. On dit qu'il y a un armé de Coupe d'Afrique, il y a l'Egypte 2006, il fait ma photo de Sinao, Harma, et c'est l'hôtel de Wakaya, Harma, et c'est ça, dit qu'il y a Wakaya, Léo Kamehavini, Lijan Gamumono, Gamumono, Harma, et Tiahatu, et Gébanaharus, Léo Furahanku. Après, Amade Namna Rijuao, Zinou Famini, Nitukouf, Pani wa bwana harus na bibi harus Hawkaya mbaba wa bwana harus ndo wabaya ahe wa masportif Hawkama daira mani Hawa daira ila sponi Sedat mani haka waziri, haka depute Sha, haka sheikh haka utende ya daira uzawiyani Sedat madu wa saidi haka baya haka Haka mruwa daira, sedali wa sheikh, sedali Muhammad bin sheikh. Zopi ya gazila ibada, zilona espori kuhari. Haba nge, yoti mastajabu, ya kama jawandu wa spori, harwa ya mashuguli ya he, wajuhu wa he, wana. Bibi haru sibahe, tukufu ya zaba, ni wandu wa tukufu, ziwa hatu, ishaka mdurazabu, ikawo, nzima harwa wa ze muhimu, Harwa umji wa hatu, harwa ifamia hatu, harima edawla inu, hawkaya ya mzi maikao, ya ujitolea, hasubuti, haonana na maguverner, na maraisi, na mawaziri, na haina vama naitoka oyonzi, hamonesa ezendao mesituhela. Kudo watwania. Jode zabi, utiwone kangu la wabobasi, kunoto wakonseni, la. Nishangabiza wa ntihatu. Ikangawe lazima urumishihe edawla. Kuti mwabonde lazima urumishihe edawla. Nasiye mzima harmo wa mbikao wakati wakayakaya. Haka director do kabine, haka governori, haka fundi, haka saimungo ningen hotel. Sha, ye mzima ikao ye karibu no owakomori. Ye karibu no owanguamoroni. Rangwe maulama hata enagomana wa dawla soka uyonzi manotabu yaani ye mzima harubaye kwa mite tesaj yaani manotabu ya bo gari wafereshi yao edola inu nyezi mwa izidishe nyanzo na mahaba na wana na madi na mushiliano nyezi mwa baliki emila ya hatuimu ikao ngiyo sababu yaani enzi ya hatu ijulihani Ndiyo sababu ya hii mitangani hoyinu, resherezi zane mnyezimu subhanahu wa ta'ala. Resherezi zane ezendao, nezitoheda harumwa enzi ya hatu, ne harumwe malaho ya hatu, ne harumwe miji ya hatu. Akulu kawli hatha, wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. سألتك يا مولاي تفريج كربتي وتفريق أحزاني ودفع بليتي سألتك يا مولاي كاشف البلاء ومهدي ومسدي كل خير ونعمتي سألتك يا مولاي غوثا معجلا سريعا سريعا سألتك يا مولاي خير مذكوري سألتك يا مولاي كشف رزيتي سألتك يا مولاي أن ترفع الأذى وتدفع عنا كل شر وفتنة وعم وطم فوق كل عظيمة يا الله وحالت وقور الخلق فيه وعذلت ودامت عليهم كربة بعد كربتي يا الله وعندك تفريج نور وتفريج
إليك بباقر العلوم ما
غير مريتي بالصادق الصديق غوث ورابي إليك توسلنا جنا كل ظلمتي يا الله إليه موسى والعليل والرضا محمد عيسى دفع كل كريهتي يا الله يا ربي يا رحمن إثنى بعمل وذاك ابن عيسى غوث كل الخليقة يا الله يا بيت الله شيخ معظم ولو يكن يا رب حقق مسينتي يا الله كذاك جمال الدين يتنو أبا له كذا علوي لمصاف السريرة يا وسلم وسالم ابن كذا الشيخ نور الدين بدر الدجنتي يا الله إلهي تداركنا وغثنا وكلنا بصاحب مرباط الإمام الأئمة يا الله كذا لو ابن ما إخوة له بهم ربنا اكفي عما كل بنيتي توسلنا بشيخ شيوخنا وقدوتنا والذخر يا خير عدتي يا الله أستعان كل الخلق في كل موقف تجمع فيه الفضل من كل وجهتي يا الله قياث لملوف وملجأ لمرتجل مقدم يا لله في كل حضرتي يا الله فيا غوث كل الخلق أيا بغارة فأنت لها نعم الغياث لكربتي يا الله وسيلتنا العظمى إلى الله أنت يا غياث الورى في كل هول وشدتي يا الله ويا أيا بغارة فأنت لها نعم الغياث لكربتي يا الله عبد الله ثم عليهم سريعا سريعا غارة بعد غارتي يا الله ويا غوثنا عند الخطوب محمد وذاك جمال الدين مولى الدويلة يا الله ويا شيخ سقى فالعلى سيد الملا وشيخ شيوخ العارفين الأئمة يا الله فقم يا شريف القوم قومة منجد وفن جيوش العسر منك بنجدتي يا الله يا ربي نجنا من الشر والأشرار وادفع أذيتي يا الله ويا سيد السادات أيا بغارة سريعا سريعا لا تنات بمولتي يا الله ويا شيخ عبد الله يا ملجأ الورى ويا غوث كل الخلق بحر الحقيقة يا الله سألتك يا رب بي وبسلوي والشيخ نور الدين تعود الشريعة يا الله إنا بفخر الدين غوثا مؤجلا كذاك جمال الدين صاحب روعتي يا الله دروس ونجري توسل بهم تعطى المراد وبويتي يا الله وصاعد الملا لمحمد كذاك وجيه الدين نور السريرة يا الله كذاك شاب الدين شيخ معظم أبا جاز بن سلم كشف الرزيتي يا وبالشيخ أبي بكر بن سالم فخرنا أغثنا إلهي ثم أجز العطيتي يا الله سألتك يا ربي بصاحب شعبنا وصاع
صعدوات أن تسكن روعتي يا الله وسم شهاب الدين غوثا معجلا كذاك عفيف الدين مولى الشبيكة يا الله سألتك يا مولى الموالي بشيخنا وقدوتنا الحداد غوث الخنيقة يا الله فعليا بغارة سيدي تكشف البلاء وتدفعنا كل ضر وفتنة يا الله فأنت لا يبنى علوي فقل أنا لها من لا غيري بعزم وهمتي ضاقت الأحوال من كل جانب وناخت بك الآمال من كل وجهة يا الله ويا أحمد الحبر المعظم قدره وذاك ابن زين نور قلبي ومطنتي يا الله سألتك يا رب بهم تكشف البلاء وتسدي إلينا كل خير ونعمتي يا الله يا آل بيت المصطفى يا أمي الوفا ويا خير خلق الله جود بنظرتي يا الله ويا آلوي ويا سادة الورى وسود الشرايا غوث كل الخليقة يا الله أنتم حماة الدين من راق البلاء بغير حسام بل بسيف العزيمة يا الله بكم أصبح الوادي أنيسا وعامرا أمينا ومحميا فيا بغارتي يا الله يا غارة الرحمن جدي بسرعة إلينا وحلي عقد كل ملمة يا الله وصلنا كل حين وساعة على خير مبعوث إلى خير أمتي يا الله محمد المخصوص منك بفضلك العظيم وإنزال الكتاب وحكمتي والحمد لله رب العالمين سألتك يا رب بنظم هذه الوسيلة تعطيني مرادي وبغيتي يا الله وتشرح لي صدري وترشدني لما به ترضى عنا من مقال ونيتي يا الله ومن بالخير يا خير من دعي وأمل منه كل الذي يرجوه من غير مريتي يا الله ولا نالا لا يقدر قدره وصفى وصوفي واصطفي مثل صفوتي يا الله مثل جمال الدين عمي ووالدي ووالديهم زين منيب ومخبتي وإني أنا العبد المسيء ذو التمر
قوتي يا الله إليك إلهي بالمعاصي وإنما وثقت بحبل العفو منك لزلتي يا الله اللهم للخير واهدنا وخلصنا اللهم من كل شدتي ومن عينت تلك الوسيلة ثبتي يا الله وصلي وسلم كل حين وساعة على المصطفى المختار خير البرية يا الله صحب ما تضرع مذنب وما نال عبد قصده بوسيلتي فاتحة إلى حضرة سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله محمد بن عبد الله بن عبد المطلب صلى الله عليه وآله وسلم ثم إلى أرواح ساداتنا الكرام أبي بكر وعمر وعثمان وعلي وسيدنا الحسن والحسين وجميع صحابة رسول الله وذو أجمعين وذريته إن الله يعلي درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة ثم إلى روح سيدنا الإمام أحمد بن عيسى المهاجر وسيدنا الإمام الأستاذ العظم الفقيه المقدم محمد بن علي العلوي ووصولهم وفروعهم وجميع سادتنا على بعض هذا والحقوق علينا ولدينا أن الله يولي درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم الدين والدنيا والآخرة الفاتحة آمين ثم إلى صاحب الوسيلة سيدنا العارف بالله من ولدنا الحبيب محمد بن زيد بن علي بن سميط وسيدنا العارف بالله الحبيب زيد بن أحمد بن سميط وسيدنا الإمام الدكتور نور الشيخ الحبيب علي بن محمد بن حسين الحبشي مولانا الإمام قطب الأنفاس الحبيب أحمد بن حسن العطاس مولانا العارف بالله سيدنا محمد الشيخ أحمد بن معروف مولانا العارف بالله الإمام الزحل المحيط الحبيب أحمد بن أبي بكر بن سميط مولانا العارف بالله الحبيب عمر بن احمد بن ابي بكر بن سميط مولانا العارف بالله الحبيب احمد بن شهر بن طه الحداد ان الله يعلي درجاتهم في الجنه وينفعنا باسرارهم وانوارهم وعلومهم ونفحاتهم في الدين والدنيا والاخره الفاتحه امين والى ارواح العلماء والصالحين على نية القبول وقضاء كل سوء ومأمول وصلاح شؤون ظاهرا وباطنا وعلى نية تيسير كل عسير واللطف والرحيم القادر والفرج العاجل لنا ولجميع المسلمين وتنوير القلوب مع التقى والعفاف والهدى والغنى جامعة وشاملة بكل نية صالحة وكلها إلى حضرة النبي المصطفى صلى الله عليه وسلم سجلنا بأن وسلينا محمد بن عبد الله بن عبد المطلب صلى الله عليه وسلم الفاتحة آمين نسأل الله الكريم أن يشفع هذا العرس بالسعادة والإقبال ونجعله بشرى ببلوغ المقاصد والأمال ونجعل التوفيق به موصولا والإقبال له هاديا ودليلا ويرزق العريسين أبناء صالحين مؤمنين بارين يحلون المجالس والمحاضر ويمجدون ذكره بحميد السيرة وجليل المآثر النواظر وأن يفيض على من حضر هذا المحفل السعيد من السرور والفرح ما لا مزيد اللهم زد هذه الوجوه التي حضرت هذا الجمع نورا وابعث على قلوبهم السرورا وارزقهم في الجنة حورا وقصورا اللهم آمين صلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي ونعمل صالحا ترضاه
واصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. وصور لنا الأولاد في رحم من تشاء تكون بهم عنا يا مصائر راضية. أدلاء للنهج القويم أئمة إلى الدين يأسون الوراء والموالي. سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله. Thank you.
مرحبا قول بابا السلام عليكم. قبل يا مدرسين زين بها رئيسي بها بانو افتكي زوطة الفاميلي اتعرفين سيما ليه مجلي السيقة اقوان سدري محمد دي ميداروس يعني يو ما هو بيقول بجانين بانو يا بيلي ليا امونا عبام كاسمو مسادة مجيني يا دوكا فوقوسي ويزي فلان وواحدة تنافين يا الدسام كم بغيزي ان شاء الله
Thank you.